پیرو ءِ دزرودی کشار پادمال کتاں بے زانگاں۔ میرو ءِ دزرودی کشار پادمال کتاں بے زانگاں۔ کسے مگندا بالگتر بے حاجتیں بوران۔ بلوچی ءَ یک گپے استیں کہ من میرو ءِ لڑا گندیں بالگتر گورانی چراگ جاہ بیت۔ گور بزاں ہمودا چراگ جاہ ءَ وتی کناں کہ آ جنگلے۔ او اے گپ ءِ پشدر چی ایں؟ اے گپ کیا جتا او پرچا جتگی؟ اے کسہ چو اے وڑا انت کہ میرو، بلک و علی سے برات بنتیں۔ ایشانی توکا بلک مستریں برات بی، بلک ءِ پشتی علی بیت، علی ءِ پشتی بزاں کستر کستریں برات میرو بیت۔ میرو چوشکہ یک گرم دماگیں مردمے بیتیں و کسان کسانیں گپانی سرا جنگ و دعوا کنتیں۔ نوں لڑ لھتیں مردم گوشی کہ میرو ءِ زھمے نام بوتہ، میرو ءَ را زھمے گون بوتہ، ایشی نام لڑ بوتہ۔ و لھتیں مردم گوشی کہ لڑ میرو ءِ کردار ءِ نام بوتہ، یعنی کہ آئی ءِ بیہیویئر ءِ نام بوتہ۔ اے بالگتر ءَ نندوک بنتیں۔ بالگتر تربت و پنجگور ءِ درمیان ءَ یک جاگہے ءِ نام انت۔ اے بالگتر ءَ نندوک بنتیں۔ چوش کہ اشانی کرا گوک دلوت بوتہ و اشانی کرا مچ و ڈگار بوتہ و اشاں وتی مچ و ڈگار شنچک ءِ سرا آپ داتگ انت و اشی را گوک ءِ شنچک ہم گوشنتیں۔ چوش کہ چات ءِ نزیک ءَ یک کسانیں کنڈے جتہ و گوک ءِ سرا ہمے حساب ءَ آپ کشتہ کہ آپ پیسرا ہمے کنڈ ءِ توکا مچ بوتگ انت، پدا دیم پہ ڈگار ءَ شتگ انت۔ گوشاں کہ یک روچے میرو ہمودا وتی شنچک ءِ سرا بیتیں و یک مردے کیت انت۔ باز مردم گوشی کہ اے مرد یک پنجگوری بیتیں و باز مردم گوشی کہ اے یک براہوئی بیتیں، بلے گیشتر مردم گوشاں کہ اے یک براہوئی بیتیں۔ ایشی را یک اشترے گون بی، اے سک تنگ بیتیں۔ اے میرو ءَ را گوشی کہ من آپ وریں۔ میرو گوشی کہ تو آپ ور یا وتی اشترا بدے، دوئے توکا یک کارے بکن و شما دوئیں آپ وارت نہ کنے۔ اے مرد گوشی کہ میرو بلکیں مسخرا کنگا ایں۔ اے پیسرا وتی اشترا آپ داں، پدا اشترے آپ دیگا پد وت نندی ہمے شنچکا چی آپ ءِ ورگا شروع بی، گڑا میرو وتی پادا زوری ایشی سرے توکا داری تا ہما وھدا کہ اے مرد ساہ دنتیں۔ اے مرد وھدے کہ ساہ داں، گڑا میرو چاری نوں کار گرک بوتاں۔ میرو میدان ءَ کہ لوگا بلک ءِ کرا سجیں گپاں جاں وتی مستریں برات ءِ۔ نوں بلک زان کہ بزاں میرو ءَ کار گرک کتگ انت۔ گڑا پدا بلک، میرو و دگہ بازیں مردمے بازار ءِ و گوں ہمراہ ءِ مال و دلوتاں و گوں ہمراہ ءِ گونڈیں چکاں اے دیم پہ ایران ءِ نیمگا لڈاں رواں۔ او بلے بلک ءِ کہ ہما درمیان والا برات استیں علی، آ نہ لڈی نہ روتیں۔ دومی نیمگا وھدے کہ ہمے براہوئی ءِ مردم سہی باں کہ مئے مردمے اے وڑا جنگ بوتا، گڑا اشانی توکا یک مردمے ضد کن کہ من وتی بیرا یلہ نہ دئیں۔ گڑا اے مرد کہ بالگترا چاری ہچ نیستیں، میرو ایزی لڈتگاں، اے لڈے دمبا کپی۔ وھدے کہ لڈے دمبا کپی، اے لڈا را دچار کنتیں۔ اے لڈا را دچار کنتیں، چوشکہ لڈے پشتا، یعنی کہ آکریا ہمے گونڈو بنتیں و گونڈوانا گوک و چیز گون بی، ہمیشاں راہ دیگا باں۔ اے گونڈوانا جست کن مرد کہ ایشاں شمئے توکا میروی چک کجامیں؟ چوشکہ میروی تھنا یک بچکی بیتیں۔ اے گونڈو باں، اے نزاناں، ایشاں کہ میروی چک اشیں۔ اے وھدے کہ گوشاں میروی چک اشیں، گڑا اے مرد میروی چکا را کشی۔ اے وھدے کہ میروی چکا را کشی، اے گڑا واپس رو۔ اے کہ واپس روتیں، گڑا ہمے گونڈو کہ باں، اے ہم میدان کناں واپس رواں بالگترے نیمگا۔ اے کہ بالگترے نیمگا واپس رواں، اے ہمودا علی ءَ را حال دیاں کہ میروی چک اے وڑ اے وڑ جنگ بوتا۔ گڑا علی اے مرد ءِ دمبا کپیتیں براہوئی ءَ کہ ہمیشی ءَ میروی بچک جتا۔ علی اے براہوئی ءَ را دچار کنتیں، علی اے براہوئی ءَ را جنگ کشی۔ و اے براہوئی ءِ جنگ ءِ کشگ ءَ چہ پد علی پدا بالگتر ءَ نہ نندی، علی دیم پہ تربت ءَ کیتیں۔ علی وھدے کہ دیم پہ تربت ءَ کیتیں، گڑا علی پدا واپس بالگتر ءَ نئیت انت۔ و دومی نیمگا وھدے کہ میرویزی روگا بنت، اے چو دور ہم نہ بنتیں۔ اے وھدے کہ پشت ءَ چک جناں چاراں بالگتر ءَ گروک اِنت، بالگتر ءِ گروک ہم کمو ظاہر بنت ایں۔ لھتیں مردم گوشی اے میری ءِ نزیک ءَ بوتگاں، وھدے کہ ایشاں دیستا کہ پشت ءَ چہ بالگتر ءَ گروک اِنت۔ چوش کہ آ وھد ءَ جاگہ ءُ چیز پچ بوتگاں، چو آبادی زیادہ نہ بوتا۔ گڑا وھدے کہ بالگتر ءِ گروک ءَ گنداں، ہمدا چہ بلک گوشی، میرو ءِ مستریں برات۔ آ گوشی کہ چو کہ من میرو ءِ لڑا گندیں، بالگتر گورانی چراگ جاہ بیت۔ چو کہ من برات ءِ پریشتگاں گندیں، پیری ئیں روچ ءَ مئے جن جنوزام اِنت۔ پریشتگ بزاں من برات ءِ کرداراں گندیں۔ نوں ادا چہ گوشی کہ پیری ئیں روچ ءَ مئے جن جنوزام اِنت، گڑا ادا چہ اے گپ زانگ بی کہ ہمے کہ میرو ءِ واقعہ بوتا، میرو ءَ مرد کشتا وتی شنچک ءِ سرا، اے گڑا پیری بوتا، بزاں دو روچ ءَ پیسر بوتا۔ چوش کہ اشانا مال ءُ دلوت گون بوتا، گوک ءُ چیز گون بوتا، نوں ہمے واسطہ اے آستی ءَ روگا بوتگاں۔ گڑا اے پد دیمتر ءَ چاراں کہ مارا دگہ جاگہ ءَ نیستیں، ما نوں کجا لڈاں رواں، ما دیم پہ کجا رواں، مارا دگہ جاگہ ءَ نندگا نیستیں۔ اے پدا واپس کاہاں، واتر باں بالگتر ءَ۔ بلے ایشانی وھدے کہ ہما برات علی استا، آ پہ دوبارہ بالگتر ءَ نئیت اِنت۔ خیر، اے وھدے کہ کاہاں بالگتر ءَ، گڑا ہمدا چہ بلک وتی گوکاں زوری ءُ دگہ لھتیں وتی کاردار زوری، بلک روتیں وتی ملک ءِ سرا۔ ءُ پدا بلک ءِ دو چک، یک بچکے، یک جنکے، اے وھدا بالگتر ءَ ہمے کہ ایریا ہستیں، ہمدا میرو ءِ جی نشتگاں، ادا چہ کمو دور بنتیں۔ دومی نیمگا ہمے کہ براہوئی ءِ مردم بنتیں، اے بالگتر ءِ سرا ارش کناں۔ میرو ءَ جناں کشاں ءُ بازار ءِ دگہ بازیں مردمے ہم کشنتیں۔ اے بازار ءَ تو بگو پورے پتاہنتیں۔ نوں پدا دیم پہ ملک ءَ رونتیں بلک ءِ جنگ ءَ۔ اے وھدے کہ ملک ءَ رواں بلک ءِ جنگ ءَ، گڑا بلک ہم اشانی توکا لھتیں مردم جنتیں گوں، بلے آکری ءَ بلک جنگ بیتیں۔ نوں بلک کہ جنگ بی، وھدے کہ بلک ءِ ہمے دوئیں چک بچنتیں، بلک ءِ دوئیں چکانی توکا یکے بچکی بی، یکے جنکی بی، اے وھدا ادا نہ بنتیں۔ گڑا اے ردنت لائک بنتیں۔ جنک چوش کہ وتی برات ءِ انڈر ءَ بیتیں، گڑا برات جنک ءَ را پنجگور ءَ سانگ دنتیں۔ ءُ پدا برات دیمترا وت یک جنکے ءِ سرا عاشق بیتیں ءُ اے جنک ءِ گوما سور کنتیں۔ چوش کہ اے جنک یک ذکری یے بیتیں، گڑا اے برات ہم ذکر کنت اِنت، اے بچک ہم ذکر کنت اِنت۔ ءُ نوں اے کہ جنک ءِ اوبادگ استاں، اے پنجگور ءَ ہاں۔ وھدے کہ ہمے برات ءِ اوبادگ استاں، اے مرچی بلک زئی گوشگ بنتیں۔ اے گیشتر سامی ءَ نشتگ اَنت۔ ءُ وھدے کہ علی ءِ اوبادگ استاں، بزاں ہما سیمی برات ءِ، ہما درمیان والے کہ تربت ءَ شت، پدا واپس نیاتک، آئی ءِ مرچی اوبادگ تربت ءَ نشتگ اَنت ءُ آباد اَنت۔